ویلکم سارے دوستوں کو سارے طرف اج دی نویں ویڈیو دے نال اج دی ویڈیو دے تو آپ کو دسے سوں کہ اساں اپنا لوہا چوا کیتے سے تے اے بھی تو آپ کو دسے سوں سا کو لوہے دے وچ کتنی پروفٹ تھی نہ پہ کیا ریٹ نال چوایا سے کیا ریٹ ساڈا خرید آ تے ماشاءاللہ اے بھائی ساڈا لوہا لوڈ کرتے وینے پن بوتل پینے پہ لوہا لوڈ کیتے سے گرمی ڈاڈی تھی گئی ڈٹھے وے پسینہ جوان تھے پن پکھے دے کو بیٹھن تے ڈٹھے وے لوہے والی جگہ بھی خالی تھی گئی بالکل یہ سامنے رکشا لوڈ تھیا کرے لوہے دا کھول تھیا کرے اتنے تلے یہ باقی سامان اتھیں ہی پیتیا جرا ویکن والا ہے اتھیں ہی گاہ گھن ویندے پرچون یہ او سامان پیتیا یہ اپنے کول گندم پئی تھی سامنے تے اج دی ویڈیو دے نال تساں سارے دوست جڑے رہسو انشاءاللہ تو کو اج دی ویڈیو وچ لوہے دے کباڑ دے کام دے بارے معلومات بڑی قیمتی معلومات دے سوں اے دسے سو کہ ساکو اج دی جاڑی کتنی پروفٹ تھے کیا سارا بڑیا لوہے دا کتنا وزن تھے اور کتنے ڈیاں دا لوہا ہے یہ سارا تے کتنا انہیں جو نفع تھی نہ پہ کیا کچھ انہیں جو حاصل تھے کیا کچھ بڑھتا پہ بوتل پہ نہ او پی گنو ہاں سی چاچا یہ گنو تھوڑا 7,720 روپے تو پہلے ڈیڑھتے سے 7,000 ہے ٹھیک ہے چیک کر گنو سنبھال گنو ٹھیک ہے پورن چلو ٹکو دینے پہ 80 روپے کلو ماشاءاللہ سے چاچے نے صاحب کو دیتی ہے گندم بیچی ہے تو بتلے گندم چاہیں 7,720 روپے بڑے چاچے دے 3200 دے ریٹ نال گڈے سے بڑے سامنے کباڑا لوڈ کرواٹتے سے بیا کباڑا کو پیا ہے جڑا کہ باپو دکھے نے انہوں نے سودا بڑھیا پہ وہ بھی تو آپ کو دسے ہے کہ کیا کیڑی چیز کا سودا بڑھیا پہ تو کیا ریٹ بڑھیا پہ یہ دے پہ گتا ڈھیسا دا تقریباً 15-20 من گتا تھیا پہ گتے دا سودا بڑھیا پہ تے پرو بوتل پہ تھی 5-6 من 7 من بوتل تھی ودیا تقریباً انہوں بھی سودا بڑھیا پہ بقایا پلاسٹک تے شاپر بچا پہ انہوں سودا کینسے بڑھایا تے انہوں بھی سودا بڑھاونے پہلے بوتل تے گتا چوے سوں چوا تے اے پیٹی بھی آج ایک بندہ آگے بھئی میں گھندا شاید پیٹی بھی ویک ویسی باقی جڑے سامان دا سودا بڑھیا پہ وہ چواونے لوہا چپ چکے لوہا تھوڑے سامنے چپ گئے اے چاچا ماشاءاللہ کباڑا چاہتے آیا کھڑے کتنی پیسے پڑتے بن چاچے دے 209 روپے چلو 210 روپے چاچے کو دے دے سہیں ماشاءاللہ سے کباڑے کا کام الحمدللہ بہترین ہے نال گندم کا کام ہی کرنے پہ سے ہلکا موڑا کاٹا یہ تھوڑے سامنے گندم پہ یہ تھی ساری گندم رکھے نہیں کریں کوئی پتہ کہ نہیں چانس ہے آدھے لوگ جو ریٹ بڑھ گئے سی بعد پیا ریٹ اور کم چنگا فٹ بڑھ گئے سی نہ ودیا تو والی ریٹ اللہ کرے سی رہے سی ماشاءاللہ سے لوہا بھی چپ گئے سامان چپ گئے جرا چمن لہا کہ تو آپ کو حساب دسینا ہے کہ کیا سا کو نفع ہے جڑے لوگ کاروبار کہنی نہ کاروبار کو اگنور کرنے تے جہاڑی کو یا مثال نوکری کو ملازمت کو اہمیت دینا نا وہ ضرور ساری ویڈیو کو دیکھ سن انشاءاللہ انہیں کو موٹیویشن مل سی کہ ضرور انشاءاللہ وہ کاروبار ایک نہ ایک دن ضرور شروع کر گن سن الحمدللہ سے اپنا لوہا جرا تقریباً 12 من تے 15 kg تھی ہے 12 من 15 کلو تے 12 کلو نال اپنے لوہے دے وچ ٹین نکلے ٹین سمجھ دے وچ پیپا آدن سریکی دے وچ تے ان دے بعد میں تو آپ کو دساواں اپنا ریٹ مکیا ہویا لوہے دا 142 روپے کلو جیڑا کہ خرید ہے اپنا کچھ 115 روپے کلو کچھ 120 روپے کلو کچھ 125 روپے کلو ترلا ملا تو میں اوسطاً اگر خرید کہاواں آکھاں تو خرید تقریباً اوسطاً 120 روپے کلو بانی پہ 142 روپے کلو آپ سیل آؤٹ کیتے سے ٹوٹل وزن جرا ہے اپنا بڑے ہے 12 من تے 15 kg یعنی 12.5 من دے قریب لوہا تھی گئے 22 روپے کلو پچھو آپ کو نفع تھے لوہے دے وچوں 12 من 15 کلو دے نفع کو خود وال کیلکولیٹر بھوا گنو یہ اپنا وزن تھیا پہ ڈٹھے ہوئے یہ حساب تھیا پہ اتنے 12 کلو ٹین لکھیا پہ تلو 483 کلو لوہا نکلیا پہ
12 کلو ٹین رکھ چھوڑیا سے تو وہ وچوں کٹے سے وزن ہونا مائنس کیتے سے 483 کلو تقریباً ٹوٹل ون بڑے لوہا 68,586 روپے دا لوہا بڑے 142 روپے کلو دے حساب نال 1,080 روپے دا ٹین بڑے 12 کلو 70 روپے کلو ٹین خریدے 90 روپے کلو سیل آؤٹ تھے ٹین 20 روپے کلو پہ جو تقریباً ٹین جو نفع تھے نا پہ 70,750 روپے آپ کو بل بڑھیا اپنا تو 70,750 روپے ہم والے موقع تے مل گئے نیل تھی گئے تو ہوں ٹائم ویڈیو کمپلیٹ کہنا تھا یہی شام تھی گئی تو اساں دکان بند کرتے چلے گیا سے کوئی کام میں مصروف تھی گیا سے کوئی گاہک شاک آ گیا تو جیڑی وجہ کہ ویڈیو کمپلیٹ کہنا کر سکیا سے ول دوجا جاڑا آگے ول بوتل چوا دیتی سے اج بوتل چوئی سے تقریباً 700 تے بوتل تھی 7 من تے 15 کلو 7 من 15 کلو بوتل تھی 147 روپے نال بوتل دا سودا 147 نال بوتل دا سودا تقریباً ایوریج اوسط بوتل ساری خرید آئی 125 روپے کلو اوسطاً کچھ 120 بھی خرید آئی کچھ 130 خرید آئی کچھ 115 خرید آئی لیکن اوسطاً ایوریج تقریباً بوتل بھی 120 روپے کونی پی آئی 27 روپے پر کے جی نفع تے بوتل دے وچوں وہی نفع تو خود کٹ گن سو چیک کر گن سو 7 من تے 15 کلو بوتل تھی ہے میں نفع بڑھا گنو کیا نفع کیا اسی ماشاء اللہ بڑا بہترین کاروبار دے وچ الحمدللہ کافی نفع بھی ہے تے کاروبار جڑا نا میں والا کہ کاروبار جڑا نا تو نہ کریں ڈھانڈ سی انشاءاللہ اللہ نہ گراوے تو انشاءاللہ کاروبار تو گردے نہیں ہوئے اگر بندہ توجہ نال تو صحیح طریقے نال اپنا کاروبار کرے تو ماشاءاللہ کاروبار بڑی بہترین شے ہے باقی گتے دا سودا بڑھیا پہ 40 روپے نال سارا سودا بڑھیا پہ مکس چھوٹا بڑا مکس جرا کہ اساں چھوٹے کو 20 روپے نال خرید کرنا بڑے کو 35 نال 32 نال 30 نال جتنا گاہک مثال ساڑھے نال راضی تھی ونے اساں ہوں حساب نال گتا خرید کرنا ہے بڑا 30 کہ 32 35 تھیں تے چھوٹا گتا جرا وہ 20 روپے خرید کرنا ہے تو انشاءاللہ گتا ہی کل پرسوں کل تقریباً چل سی سوموار کو تو انشاءاللہ گتے کا بھی تو کوئی حساب دے سو کیا کتنا گتا تھے کتنا پروفٹ تھے باقی شاپر بھی آیا شاپر بھی اج چل گئے شاپر بھی تقریباً سارا 225 روپے پر کے جی نال وکے 225 روپے پر کے جی وکے تقریباً 37 کلو شاپر تھے انہوں بھی تو نفع چیک کر گنا ہے تقریباً 180 نال 70 نال اوسط ایوریج ساری خرید ہے شاپر 180 70 اتنا ہی خرید تھی ہوئی ہے کچھ 60 نال خرید کیا ہوا ہے کہ ایوریج تو خود بڑھا گنو نفع بھی شاپر کا بڑھا گنو 37 کے جی شاپر آ تقریباً سارا شاپر تقریباً 25 تو 30 نہ خرید کیا ہوا 25 تو 30 نہ شاپر 37 کے جی تھے تو بوتل ہو سی تقریباً 20 لوہائی تقریباً 20 بعد چوائے سے باقی گتا ہے جرا وہ تقریباً کو مہینہ تھی گئے وہ حالی چلے بھی کہنی کل تک انشاءاللہ چل سی وہی تو کو انشاءاللہ ایک اگلی ویڈیو ڈیٹیل ہونی دسی کہ کیا ہونا پرافٹ تھے کیا ہونی ڈیٹیل ہے باقی انشاءاللہ سارے دوستوں کو سارے طرف لو یو تھی گیا جی دوستوں کو ویڈیو پسند آئی ہے ویڈیو کو لائک بھی کر دیں شیئر بھی کر دیں انشاءاللہ تو کو کاروبار دے انشاءاللہ سارے چیزوں کی ڈیٹیل دسیں گا سو باقی گندم کا ریٹ ماشاءاللہ کچھ چڑھتا وے ودتا وے ساری 3200 نال 3300 نال 3400 نال اتنا خرید کی نہیں پی گندم ہوں 3400 تک تقریباً خرید کرنے پہ اب ریٹ ملتا پہ تقریباً 3500 3500 3600 تک بھی ریٹ بعض وپاری دسے نے بن دیکھو انشاءاللہ کیرلے تک گندم جلے پیچھے سے ہوئی تو اگلی ویڈیو ڈیٹیل دسے سو کہ گندم کیا ریٹ بیچیے سے کیویں گندم کی کیا کوالٹی ہے انشاءاللہ سارے چیزوں میں ڈیٹیل تو آپ کو دسے سو تو سب نال دسو انشاءاللہ جی دوست کاروبار کہیں نہیں کرنے پہ میں حال رکھے سا کہ اپنے کاروبار کی طرف چھوٹے تو چھوٹا کاروبار ہوئے نا انہیں اپنے کاروبار دے آؤ اپنا انشاءاللہ تو سب بہت زیادہ فائدے چ رسو خوش رسو یہی گل ہے اپنے کاروبار کا ایک فائدہ یہ ہونے کہ بندہ ہر ٹائم آزاد ہے کوئی مسئلہ کہیں نہیں کوئی پریشانی کہیں نہیں کہیں نہ تلے بونڈ کہیں نہیں جیرلے جتنا مرنا چاہے جیرلے کوئی مجبوری ہوئے دکان بند کر سکتے یا جی میں اپنے چھوٹے بھائی کو کھینچ دینا اپنے چھوٹے بھائی کو بھی بلا سکتے کئی بندے کو بلا سکتے جی کو تھوڑا بہت سکھائی کھڑا ہوئے سمجھائی کھڑا ہوئے کاروبار کے متعلق تو بلا سکتے یہ صحیح واسطے کاروبار بڑی
आला शै है, बड़ी कीमती शै है। बई गाल बई एक खुशखबरी तो आपको देवां, साढ़े कोल इत्था सामने शटल खड़ा है दीवार दे नाल। पहले कुछ जड़े पहले साढ़े को 2 शटल है तो शटल बेचा से एक शटल हूँ जड़े वेच गया तो दस्या पिछली वीडियो में डिटेल। तो वो शटल कल मैं कहना हम दुकान से मेरा भाई ने बेच दिते। वो शटल माशाल्लाह सारा विक गया 9,500 रुपये का। 9,500 का सारा शटल विक गया। 50 किलो शटल का वजन आ तो 125 रुपये किलो नाल शटल खरीद किया होया। उनका भी नफ़ा तुसा कट गिन सो कि क्या नफ़ा तो 125 रुपये किलो नाल 50 किलो का शटल खरीद किया होया तो 9,500 का सेल आउट करते नकद पेमेंट वसूल करते तो उन्हें भी तुसा नफ़ा कट गिन सो कि क्या नफ़ा बढ़े। माशाल्लाह बड़ा बेहतरीन कारोबार, बड़ी आला किस्म की शय है कि रोज़ बई रोज़ भी प्रॉफिट नफ़े थी वञनि, लेकिन जल्द सामान चवो हूँ भी मिसाल काफ़ी नफ़ा थी वञे। तो दोस्तों को माशाल्लाह वाल भी मैं अपील करे सा कि अपना कारोबार करें। थैंक यू वेरी मच, जज़ाकल्लाह। अल्लाह पाक आपको बरकत दे, जज़ाए खैर दे। जेड़े लोग ही टाइम तक वीडियो देते हैं साड़ी दिल की तरफ उन्होंने दुआ है कि अल्लाह पाक उन्हें को अपना कारोबार दे, बरकत वाला पैसा दे, हलाल रिस्क दे, वसी दे, बहुत ज़्यादा दे, ढेर हार रिस्क दे। अल्लाह पाक दुनिया आखिरत में सारे कामयाबियाँ और दिल या मुरादा अल्लाह पाक पूरा फरमाए। जज़ाकल्लाह खैर।